जड़ा बंदा साफ दुरुस्त कर दे ना, दरम्यान का खला दूर कर दे। जामे तिरमिज़ी दी हसन दर्जे की हदीस है, आप सरकार ने फरमाया कि उनका घर अल्लाह जन्नत च बना दे। इस वास्ते हैसियत ताकत के मुताबिक सफा दुरुस्त करो, पाँव के साथ पाँव मिला लो, मिल जाओ सब। अल्लाहु अकबर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिकि यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى، بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى، صحف إبراهيم وموسى. الله أكبر. سبحان الله. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. اللهم صل وسلم. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. لست عليهم بمسيطر إلا من تولى وكفر، فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سبحان الله. سمع الله لمن حمده. الله
أكبر سبحان الله الله أكبر الله أكبر الله أكبر تحيات الله أشهد أن لا إله إلا الله اللهم صل على محمد اللهم إني أعوذ بك من عذاب القبر جهنم والذكر والحمد السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله